واخيرا قررت افتح قناة على اليوتيوب. السلام عليكم اصدقائي، انا اسمي علي زنقنة، عراقي مقيم بكندا، وبهاي القناة راح تشوفوني انزل محتوى مغامرات وسفر حول العالم. من زمان كلش يعجبني افتح قناة واسوي لكم فلوجات واشوفكم يومي تحضيراتي، بس مع الاسف ما كانت فرصة، بس حاليا الفرصة موجودة. تعالوا وياي اليوم اشوفكم تحضيرات ما قبل السفر، يلا بينا. مو مر يوم بحياتي اذا ما ماكل بيض بالريق. كوما سوالف لازم اسويهن، بس ما اعرف من وين ابدي. اريد اروح للمول، فحبيت اخذكم وياي للمول لان هاي اول vlog لي، فما اعرف شنو احكي. كتبوا بال comment شو تحبون احكي لكم، على شنو اشوفكم المدينه، اعطوني افكار لان بصراحه ما عندي ولا فكره. فتعالوا وياي نطلع اشوفكم الباقي واشوفكم مدينتي. لو بس اقدر اوصف لكم البرد، يعني ابرد من الفريزر مال الثلاجه والله. تشوفون هذا المطعم، هذا قبل اسبوع اجا واحد هنا كان سكران ودا يمشي سريع ومن ديلو طب الجامع مال المطعم. بس اشوفكم صوره فشي عبالك كذاب، عبالك مو صدق. هسه نزلت من الباص، لازم اخذ المترو. هسه حاليا دا اتمشى. ولا حقت. المدينة اللي أنا عايش بيها اسمها مونتريال، اللغة الرسمية هنا فرنسي، كل شيء مكتوب بالفرنسي. كنت دا امشي شفت هذا ثلج كله مسوي من الثلج ناحتي فد شي. wow، شفت هذا المحل اسمه يونيكلو ياباني، ملابسهم كلش حلوة، اعتقد صغير عليه. شنو راينا بالبنطلون؟ مع الأسف ما عندهم قياسي للتيشيرت، عندهم النيلي فقط، بس الجوز اللي حبيته ما عندهم قياس large. يلا خيرها بغيرها. طبعا كلش خجلان، هاي أول مرة ألزم كاميرا بيدي برا وأصور نفسي والناس كلها تباوع علي يمنى ويسار. لازم أضغط على نفسي وأصور نفسي وما أهتم. كلش يعجبني أسوي الفلوقات، وأعرف الناس ما يعني صح الناس تباوع علي من أصور نفسي، بس ما أعتقد راح يحجون علي أو شيء. فضول عندهم الناس تعرف ليش دا يصور نفسه وش دا يحكي، فلازم أتخطى هذا الشيء. وحاليا دا أجبر نفسي والله. هذا المحل اسمه دولاراما، كل شيء دولار وفما فوق، مثل حاجة ب1000. كل شيء عندهم، عدد كهربائية، منزلية، سلات، وصل مسح، كوابة، أي شيء تريدوه موجود. وصلت للمكان اللي اسمه Best Buy، اللي يبيعون الكترونيات واجهزه كهربائيه. ندخل جوا اشوف. هم عندهم اختيارات، بس ما اعرف ياهو اللي اشتري. Hello, how are you? Good, and you? Good, thank you. Perfect. Thank you so much. Pleasure. Have a good day. ما عندهم، لازم اونلاين اشتري. شايف الحظ؟ اختي وصتني اجيب لها عطر، ما اعرف اذا عندهم لو لا. حرامات ما عندهم هذا العطر اللي رادته، فمضطر اروح لغير مكان القاه، مو اليوم، غير يوم اذا عندي مجال. راح ارجع للبيت هسه واطلبه من ال website مالتهم. هذا ال chamber مالتهم.